Dua, kau tahu lama dah anak rati, akad tiada kan? Kau tahu tak kufar rati kita dah bersini? Joni fi takasar al qalbu baini yadihi Rabb. Ogatuh batu kalbin tetu yosiga cabu bat. Amil ente bute anab lezete. Rabbi khaydur yod abat cubat. Khusua fiddi. Kama kalbi da yod abat cubat. Ha? Tauban tesan fam tauban sumal jamt. Fam Allah ya jizalika fi qalbi. Namni qalbi sa san kaysa tuman arkini. Ha? Tauban isa tauba sirriti mit. Wal yarji la tasiha. توبة سنسرئس تهديبه، نمني أقول رب درا يا ربنا أرارا يا ربنا أرارا، قلبي ساقي سخو مانجر، قلبي جي مماني مبوفني، أكملت يا ربنا أرارا، أنا بليس، هنتات، نمني سن توبة سنسرئ متي، توبة سنسرئس ورا كباجي، توبة سنسرئس وكبا، فما أصعب التوبة، ما التوبة كانت جبيس، توبة سوبة هي حقيقة، توبة سرئ ذات توبة جوان، وما سهل باللسان والدع والدعاء. Araban, ya Rabbi nuar Arab mujur cufi. Harca ul kabani kada cuma tu kan Allah fesiji. Namu tu kah kalbi nisa masyar rajir tu. Kalbi nisa kapan sen tauba berajirre. Warok namti kabus bodenin la lejat cara. Dansis bodenin degiwa. Dugga somanni beiva ittifufna cara. Yoha boden tauba deca. Ha? Jerosan tauba nakana tu tauban jam tu. Tauba nakana tauban jam. Kama kalbi dan ilmi nama taubasan sahih agar udaf irra taubat jutu isa rabar bachis aje. Faidha takarrar adham oggaraba din guddet minal abdi gabri charra fal yukarrir taubah. Taubaha guddisu badi dalaku ugga guddet shaitan kun ogga badi sidarisu guddis yaqa shisharug ya khan tamborug oggan shaitani wankan of lukiluk sinje oggan if shaitani badi tisin kas dan sira gifar lukga sinje irra taubat duatis. Atis tobu manda firakam, tobu manda firakam. Syaitan yang rasa degi fakih semai, garam berarti ni dah fibro tobu ati dia bersih itu, tobu anda kembali itu. Garin nama umat syaitan atau kujira, kanuma inuma wa umat jalina nama tuarab, kawan jalina rasa ni rana nama khasu itu, warakazi santujira. Dua, oga tu gunggur teh syaitan itu gunggur atau kasih fide, garam berarti tobu tu dah fih, jecho, tobu anda kembali. Wamin orang rajulan. قربان تكو أتاني لفه النبي صلى الله عليه وسلم نبي ربي تلفيتي فقال يا رسول الله يا إرقام ربي جيب أحدنا يذنب تكون كينيا ندلا واجيب بدي دلك ندقون قر قال يكتب عليه اتبر ريفا ما جيب وقال بدي دلك اتبر ريفا جيتو بدي قال دلك اتبر ريفا ما جيب بدي إسا وقال ندلك جيتو ثم يستغفر قال ثم يستغفر ويتوب إيجاس يرارا مربي خلاص يدي كم ربي توبة دي بعاجل يغفر له ويتوب عليه إسافر على مربين توبة من اللي ردي بعاجل جين قال يكتب عليه ويتوب عليه ويتوب عليه قال يكتب عليه ثم يستغفر ويتوب عليه قال يغفر ويتوب عليه قال فيعود فيذنب خنمس لامس Gamar Rabbi Dewi, badi cara arara makarati kana berus dogongora. Hin allah mujacu. Oga kana jen ittibar reifama. Dua mal jen Gamar Rabbi Sallallahu Alaihi Wasallam. Inna Allah la yamal hatta tamilu. Rabbi ini fatu. Hin dadabu hamma isini fatani jen. Obleti Islama, obleti Islama. Oga dogongort. Gamar Rabbi Toba Dewi. Garam muratin. Ammu ammu Toba Dewi jatuh. وقيل للحسن إنك جانين ألا يستحي أحدنا من ربي ستقوم كأن ربي سرّك أم فتوي إنسال فتوي يستغفر من ذنوبه ثم يعود بدي ساتر ربي أرارا مخرتي يا رب خلي نأرارا بدي أرارا بدي سند ديبول ألكا سبوا ربي رّك أم فتوي جانيتي قافي قافدا ثم يستغفر ثم يعود فقال ود الشيطان لو ظفر منكم بهذه فلا تملوا من الاستغفار شيطان ني جيتش خنا انا كغرتي سنر رئيسين جيفته خنا برباده ها توبار راني فتينا راجين نمن دون غورن جرو بلاي اسلاما يو اردان سي دغيفت برو توبد يو ار ورول كنمتي غو تولالتي غرتي ديوان غودور راي بدي غودور راي توبدو يو غرتي خشيشا دوتا دردو توبدو چابسي برو
أبرو شيطاني أم نهابير رأيتين أمني قوني شيطان أتسديف سيس بروس نمطه وبرو ما جابسي أتى ثم بوي رويدي سكسي نم جابسي يو صلاة خديف تاد دليل غرقد كفر ما راي رب الرانو إنه هاتي سو صلاة ديسوني إتو إنديسني توه جبارو جتو كم رب يوم محمد ديبي استغفار إنديسني بدي دلعي درا استغفار ما قدسي استغفار ما قدسي أمو هكنا ما فوته بروس نمطه وبدان إنتاتو هكنا ما ديبس تمني توبان انتات تغا سي في ربي يدو جرتون بانان وانت عادم ذنبك يا بريس اسلاما دلي انت يو قدتيس لا ان الهلاك كل الهلاك في الاصرار على الذنب هلاخمون اتي ارا هلاخمتي دبمون بدو مرة تاو بدير رايو توبتي هنا لاخمت بدير رايو توبتي هنا لاخمت بدير انا الرما توبت توبا قدسي ما امتيتو وانت عادم ذنبك بدين تيوجدت اللي يوديلين تيوجدت فاعلم به ان النصارى امه كريستانا نصارى سن قالوا في المتفرد بالكمال ثالث ثلاثه توحيد ما ربي غن قيس كمال جلسان ثالث ثلاثه جل سديج الرب يسوع في مال جنكا مي جبريل في ميكائيل وليد تقبني يا مريم اللي تيدانو كافرن جركس جي ربي برت ربي واشرك سنين ربي مالجين أفلا يتوبون إلى الله ويستغفرون سيه جيجي جان كان دي سني كم ربي توبان دي بيني ساني فرارم جيجو تناب قرام مرتين بلس إسلام كم ربي توبان دي بي وإذا كنت تقنط من رحمتي وقار رحمت ربي رقرام مرت فإن الطغاة الذين حرقوا المؤمنين بالنار عرضت عليهم التوبة جو أتقرتي رحمة ربي رقرا مرتي أمتا قرتي ناجران بي سعودي عربية ناجران جامت يمني في سعودي جد ورجرتي أمتا كما ديدم أمتا قرتي إيسا تيامني مسلمات ورق قبسنو زونواز ورق قرتي بي يمن بلچسن قنقو بيو ربي مال جين إن التوبة دي توبة دا سن توبة تنيه جين ثم لم يتوبو أكسن نما قباني سلا توبة تني ربي لساني فرارما جين جي جيتو تانا وبليت اسلاما وبليتي اسلاما هولان تو بارا بنا هولان تو بارا بنا حما غرتي ادون بكم غدين سنتون اول دي بتتي حما روين خوكاي غيسوتي سنين درتي ها توبن توباتي نها بوتيفنو ربي مالجا قل يا عبادي الذين اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمتي ارجمغي محمد صلى الله عليه وسلم أكيتون أمتا غيغانا ورر روحي إساتنا بديد لقود روحي إساتنا ميدي زناخة قدو هاتو قفر شو باسو هاتو قنگرتي شيشات باسو هاتو خنطنبو تلقو هاتو قنگرتي دانسي لقيفتو هاتو خوارقو نمتي قدو التلالو هاتو بديد لقود روحي إساتنا ميدي جتشو دا قلبي إساتنا قلا برانا لا قلوبي مكربين جتي قلبي نماتون قابو ياد روحي بديد لقبيتا نقطة أدي تكاتو غراتي ركعت وما، وسوجو غراتي نقول جيس نامني قلبي نساومان دعيس. أكاسي ورر غرته قلبي ساني ثنا غب جيسين، وسنا خمبه بدي دلابو جيس تنا كيتون رحمة ربي رعارم مرتنا توبة داجيني جيجتو. ربي إنديليون دسني فرارما توبة را برباجيسا، هكانا ما تيجال تيدي، أكاسي توبة تيجو. دوا رسول صلى الله عليه وسلم مالجيب. المنا ما أقاب دي تكدلجي قمصاتنا خيز بريفمتيجي نقطة غراتين تك وانتي تكون غراتين تك يو توبة تنيها كمتي يوم ماس بدو متي دي بيت توبة شباتي أصوت تديم توت والجيزة قمتي ساتن شفمتي كلا بران على قلوبهم ما كانوا يكسبون كربين جتي قلبين ساني شفمتي جرتجو أقاب هنديزة يو هديزة لجيني موجا دانسي روياف نموان زنا أسو روياف نموان كنمتي غرتنات روياف مالف خيري دغون دندو قلبي ساتي تشفاميجرا ربين قلبي نونچفني قلبي لي ربين نواجيسو وبليك يا اسلاما اوغاني في بديت ليدن دفا توبدا نقطان تون كتبمتي اسر رب ريفمتي كقومتين نونچفني جما ربي توبدو يا وبليس اسلاما اتي خمي كني ما ياد ربي خيسودار حاسد ماس ديسي نما خيريات حمتو نمتي يادنا خيري ولنجاردا خيري ولفيادا غري نما كنمتي مكانيوم وانا ميال وبلاي السلامة
خيري وليايان أما لي دلقا دلينو تكا حانا أركني في حانا بيخني في خيسا كم فيني ربي فيك عدلينو ريحانا أركني انتون دلقاني بالليزتي حانا أركني يجون هجي المنماني بالليزتي حانا بيخني عن شي خبلو في عن داوان قدا في عن مارن قدا ننتات هجي بالليزتي وان نمت من ورد دلقو ربي نوعودوتي حانا بيخني ورجو أومتي ور ربي نو أكر بيخبل ور ربي نوعبيخ ورجو سر ربي نوعبرو ربي يوس بيخ الرويا خيري تي خيري أتدلقو خير ربي يوس بيخ الرجال تنافو ور خيري دلقي خيري اللي والإنجالة ربي نوعبروتي بدير ربي نوعاتيسو ور توبا أما أمتي ديبو ربي نوعبروتي توبا ها ديبنو عمرين أرك ربي جرتي قيادو نمبينو كتنافو ها توبنو وصورو روهن خوكين جيني أكربين الزوجة لجيتي المينا ما هم مالجي كلا إذا بلغت التراقي وقيل من راق أقارو ين خوكي جيسي ألا دكتورة تياما حاق مغنى جيسا خانا جيسا ولا ناجاني يجي انفيدو يجي يروسا دول مينا ما يروسا مالجا المينا ما يروسا مالجا ني أرك أقادو أرك مالجا جيشو وني ند آمتو سنجرتو جيشو مالجي دو يروسن هاخم التفيدة أبقى جانسن هاخم التفيدة خان التفيدة أبقى جان إني ديمي سسارك أبقى خان مال إيقال أبقى دو سابيخي قواد آمة دامة شو إيقال أبلو فانقنا خان ألا أنتي يا خوتي أنتي يا ديمي أكان وصوكو يانسن إنكين ين دورتي غم ربي خينيها توبنو بديتين ير توبنه غم ربي هادي بنو قششارو ينو ششاري بنو قطنبورو ينو ستنبو هادي بنو قنگرتي مسلسل تركيتي مسلسل داد ربين جبولالو سادي بنو وان خيري ملي شرري هالك بنو ومغرتي غا وان خيري دا ملي شرري هندو عري بنو قوربن انتيقو لالتو سادي بنو ايتنا الرقا فتمو تيسا قرخنا الرقا فتمو تيسا قومتيتنا الرقا فتمتا حرك خير رقا فتمتا خيري هذا لينو ور خيري دلو رب نواغروتي خراس رب نواغجيرتو رب تكون واغرو رب فيك ور خيري دلو رب نواغروتي هذا والله تعالى أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.